السلام عليكم ورحمة الله تعالى وبركاته تلامذة المستوى السادس. مرحبا بكم في حصة جديدة من لا ليكتور. إذن الهدف من حصة اليوم هو lire un texte à caractère descriptif. قراءة نص ذو طابع وصفي. Quel est le titre de ce texte? On voit bien que le titre de ce texte est l'Alhambra. Le titre est l'Alhambra. Que vois-tu sur cette image? ماذا ترى على هذه الصورة؟ coche là où les bonnes réponses. نلاحظ الصورة جيدا. لدينا مجموعة من الاختيارات ونقوم بوضع علامة على الاختيار الصحيح. un monument. نعم هي معلمة. نلاحظ هنا معلمة تاريخية. donc جيد. une fontaine. نافورة ماء. une mosquée. لا هذا ليس مسجد. les arcades. نعم. un tapis. Il n'y a pas de tapis ici. des toits en pyramide. des toits هو السقف en pyramide. إلا لاحظنا جيدا الصورة عندنا هنايا هاد السقف ديال هاد البناية على شكل أهرامات. des toits en pyramide. Très bien. Que te rappelle l'architecture de cet endroit? بماذا تذكرك هندسة هذا البناء؟ ملاحظ جيدا. ربما سبق لنا شفنا صور لمسجد الكتبية. donc l'architecture de cet endroit me rappelle الكتبية par exemple, ou bien la mosquée universitaire القرويين. نقوم بقراءة أولية النص. L'Alhambra de Grenade est un ensemble palatial constituant l'un des monuments majeurs de l'architecture islamique. C'est une ville fortifiée ou Médina qui occupe la majeure partie de la colline La Sabina, dans la ville de Grenade en Andalousie, Espagne. Andalousie, l'Andalous السابقة الآن l'Espagne. Composition. من ماذا تتكون هذه المدينة؟ l'Alhambra se compose essentiellement تتكون أساسا de 4 parties. 4 أجزاء. incluse dans son enceinte. هذه الأربعة ديال الأجزاء كاملة incluse يعني متضمنة dans son enceinte fortifiée. fortifiée يعني محمية. سبقنا شفنا في الأفلام القديمة أو الأشرطة الوثائقية أن البنايات القديمة تكون على شكل قلعة وعلى الأسوار ديالها تيكونوا الجنود تحميو ما يوجد داخل القلعة. تحميو البنايات ديالها الساكنة ديالها تحميو القصر. fortifié. donc هاد الأربعة الأجزاء هي الكازابة باللغة العربية القصبة. les palais nasrides. les palais القصور الناصرية اللي كانوا تحكموا الأندلس. le généralif. généralif هي هذا اسم مشتق من généralif حديقة العريف. هي حديقة جميلة كانت في قصر الحمراء ما زالت توجد في قصر الحمراء. ces jardins حدائق et le palais de Charles Quint. La Grenade musulmane avait son propre système de fortification. donc la Grenade غرناطة مدينة غرناطة musulmane المسلمة آنذاك avait son propre système. كان عندها نظام خاص de fortification ديال التحصين ديال الحماية على شكل حصن. tous les services nécessaires جميع الخدمات الضرورية pour la population الساكنة résidente s'y trouvaient. الساكنة المقيمة داخل لا غرناد جميع الخدمات s'y trouvaient كانت موجودة هناك. شو الخدمات اللي تحتاجها الساكنة؟ لو بالي رويال قصر الملكي تما تيقدموا الشكايات ديالهم تما تيقدموا الطلب ديال المساعدة مثلا أو طلب ديال الحكم ديال القضاء ديال. لي موسكي المساجد. لي زيكول المدارس. لي زاتوليي الأورش. هنا شفنا في الباراغراف لي كومبوزيسيون. من ماذا تتكون l'Alhambra. l'Alhambra قلنا أنها هي ماذا؟ قصر الحمراء بمدينة غرناطة بإسبانيا حاليا. la cour des lions ساحة الأسود. لي ليون هما هادو في هاد الساحة هادي. لاحظوا الصورة هاد الساحة اللي هي على شكل مستطيل ساحة
مستطيلة الشكل. في الوسط ديالها كاينه اون فونتين، نافورة ماء، وكاين هاد لي ليون اللي شكل فني معماري عندنا فيهم تيخرج الماء من هنا من الفم ديالهم. La cour des lions est peut-être l'endroit le plus connu de l'Alhambra. هو المكان الأكثر شهرة في الألهامبرا. الألهامبرا يعني قصر الحمراء. هاد لا كور دي ليون هي اللي كيقصدوها السياح يشوفوها. Son nom provient، الاسم ديال لا كور دو ليون ساحة الأسود provient من ماذا جاء؟ provient des 12 lions jet d'eau. 12 lions 12 الأسد jet d'eau. 12 الأسد اللي تصدر المياه، تتخرج منها الماء من الفم ديالها. De la fontaine ديال هاد نافورة الماء qui se trouve au milieu du patio اللي كتوجد وسط هاد الباسيو. الباسيو هو هاد البهو. et sur lesquels repose un grand bassin. وفوق من هاد لي 12 ليون repose موجود un grand bassin، واحد الحوض كبير ديال الماء. Cette fontaine en marbre blanc، هاد نافورة من الرخام الأبيض، est un des exemples les plus importants de la sculpture musulmane. هو مثال مهم على البناء الإسلامي أو المعمار الإسلامي. La cour des lions est rectangulaire. الساحة ديال الأسود هي rectangulaire يعني مستطيلة الشكل. قلنا أن الساحة هي مستطيلة الشكل. هذا البهو هذا ساحة مستطيلة الشكل. est entourée par une galerie، يحيط بها ممر، هذا ممر من جميع الجوانب par une galerie. supportée، هذه الجاليري محمولة par 124 colonnes، الأعمدة 124 colonnes. إلا حسبنا هذه الأعمدة اللي كاينين في الساحة كاملة 124 colonnes en marbre blanc، تاهي كذلك من الرخام الأبيض. et avec des fûts fins qui ont dans leur partie supérieure de nombreux anneaux. L'Alhambra patrimoine mondial. قصر الحمراء تراث عالمي. L'Alhambra demeure le plus prestigieux témoin de la présence musulmane. الألهامبرا قصر الحمراء هي أكبر دليل على الحضور الإسلامي en Espagne. الحضور الإسلامي en Espagne في الأندلس استمر من de 711 à 1492. إذا بدأ سنة 711 واستمر إلى 1492. دونك تقريبا أزيد من 7 قرون. Il a été déclaré patrimoine، أعلنت أنها تراث patrimoine مونديال par l'UNESCO. اليونسكو منظمة تابعة للأمم المتحدة للتراث والثقافة lors de la session du 2 novembre 1984. في الجلسة ديال نوفمبر 1984 تعنات الألهامبرا قصر الحمراء تراث عالمي. et compte même parmi les 21 candidats finalistes، وبقات ضمن 21 معلمة حول العالم finalistes اللي وصلت النهاية pour devenir l'une des 7 nouvelles merveilles du monde. كانت مرتبة مع ال 21 الآخرين اللي غادي تختاروا منهم عجائب الدنيا السبع. d'après www.l'alhambradegranada.org.fr. دونك هنا عملنا قراءة أولية للنص، نص جميل يدل على الحضور الإسلامي القوي في الأندلس. الآن نمر إلى تمارين je lis et je comprends. Où se trouve l'Alhambra? أين توجد l'Alhambra? Question numéro 1. L'Alhambra se trouve à Grenade. L'Alhambra قصر الحمراء se trouve يوجد في غرناطة. Pourquoi est-elle protégée? لماذا هي محمية؟ Par quoi plutôt? Je m'excuse. آسف. Par quoi? بماذا هي محمية؟ Elle est protégée، هي محمية par une enceinte fortifiée. حصن منيع
محصن، واحد المكان اللي محصن يحيط بها أسوار وجنود. De quoi est-elle composée؟ من ماذا تتكون؟ شفنا الدوزيام باراغراف. Elle est composée de 4 parties، 4 ديال الأجزاء. لا القصبة، les palais nasrides، القصور الناصرية، le généralif، حديقة العريف، ses jardins et le palais، الحدائق ديالها وقصر شارل كانت. Nomme les services qui sont nécessaires pour la population. نطلب لنا شنو هي الخدمات الضرورية للساكنة. الساكنة التي توجد داخل l'enceinte fortifiée محتاجة الخدمات اللي هي les services nécessaires par la population sont le palais royal القصر الملكي، les mosquées المساجد، les écoles المدارس et les ateliers والأوراش، أوراش ديال الحدادة، الأوراش ديال النجارة، الأوراش ديال الحياكة ديال صناعة الأثواب مثلا. de combien de lions entourent la fontaine؟ هذيك النافورة اللي كاينة في الصورة في الوسط. combien de lions، كم من أسد entoure يحيط بلا فونتين. 12 lions entourent la fontaine. Quel est le titre qui a été attribué à l'Alhambra pour en montrer la valeur universelle؟ شنو هو اللقب اللي تمنح الألهامبرا القصر الحمراء لإعطائها قيمة كونية أو قيمة عالمية؟ Bien. Où se trouve le jardin؟ أعتذر، نقصنا السؤال رقم 6. Où se trouve le jardin؟ أين توجد الحديقة؟ Le jardin se trouve dans l'enceinte fortifiée. كذلك الحديقة هي كاينة داخل الحصن، داخل المحمية. Bien. Le titre qui a été attribué à l'Alhambra pour en montrer la valeur universelle، اللقب الذي منح للألهامبرا لإعطاء القيمة الكونية أو العالمية، le titre qui lui a été attribué est patrimoine تراث mondial، عالمي، patrimoine mondial. Bien. Je passe à je lis et j'écris. Quel est l'endroit le plus connu à l'Alhambra؟ شنو هو المكان الأكثر شهرة في الألهامبرا اللي تيجيو ليه السياح تيشوفوه؟ L'endroit le plus connu à l'Alhambra est la cour des lions، ساحة الأسود، la cour des lions. Comment est construite la cour des lions؟ كيف صممت أو بنيت ساحة الأسود؟ Elle est construite en marbre، بنيت en marbre blanc بالرخام الأبيض. Elle est rectangulaire على شكل مستطيل et entourée par une galerie محاطة بممر supportée par 124 colonnes 124 عمود en marbre blanc كذلك. Je participe au débat. L'Alhambra a été déclarée patrimoine mondial. Donc, قصر الحمراء أعلن كتراث عالمي par l'UNESCO، من طرف اليونسكو. Peux-tu trouver un autre monument déclaré patrimoine mondial par l'UNESCO et qui se trouve au Maroc؟ واش يمكننا نلقاو تراث عالمي وكذلك يوجد في المغرب؟ أجل، كاين العديد منهم، مثلا لا موسكي يونيفرسيتير القرويين اللي سبقنا شفناها التكست بريسيدون. كاين فوليويليس مدينة وليلي. كاين لا بلاص جامع الفنا حتى هي تراث عالمي. دونك الحمد لله ان البلد ديالنا فيه مجموعه من الاماكن اللي تعنا التراث العالمي. هذا كيدل على ان المغرب عنده تا هو واحد تاريخ حضاري او حضاره قديمه، تاريخيه قديمه وعالميه. Pourquoi l'Alhambra était-elle fortifiée؟ Donc لماذا كانت قصر الحمراء محمية؟ Pour garantir les ضمان la sécurité الأمن de ses habitants ديال السكان ديالها، que ce soit المدنيين السكان العاديين وكذلك الحاكم الملك هذيك الساعة أو السلطان. Donne le nom des parties incluses
dans l'enceinte de l'Alhambra. شنو الأماكن المتضمنة اللي كاينة داخل l'Alhambra؟ قلنا الكازابا، les palais Nasrid, la Generalif, le palais Kent. Donc هذوك كاملين الأجزاء les parties اللي كاينين داخل l'Alhambra. Indique deux caractéristiques جوج المميزات de la cour des lions. عطينا جوج ديال النقاط اللي كتميز بهم la cour des lions. Elle est rectangulaire, هي على شكل elle est rectangulaire على شكل مستطيل et entourée محاطة ب par des galeries ou bien une galerie محاطة بواحد الممر. ديك الممر تيحملوه 124 كولون 124 عمود. دونك هكذا نكون قد انهينا حصة اليوم la lecture texte l'Alhambra. Merci pour votre écoute et à la séance prochaine.